بسم الله الرحمٰن الرحيم السلام عليڪم پيارا دوستو ساٿيو ٻڌندڙؤ توهان سڄڻن جي خدمت ۾ سڪ ڀريو سلام ان دعا سان شل جٿي هجو شاد ۽ آباد هميشه مسڪرائيندا رهو دوستو اڄ اسان پنهنجي نئين قصي سان گڏ توهان جي خدمت ۾ پيش آهيون. الف ليليٰ سيريز جي 115 قسطون پيش ڪيون اٿئون، اڄ قسط نمبر 116 پر قصو نئون. گذريل قصو حڪيم دانيال جي پٽ جو توهان کي ٻڌايوسي، اميد آ ته توهان کي ضرور پسند آيو هوندو. هي قصو به ان کان وڌيڪ دلچسپ. اڄوڪو قصو آ بغداد ۾ جي هڪڙي مهاڻي خليفي جو، نالو هوس خليفو، هيو مڇيء وارو مهاڻو، ان جو قصو آ. ڳالهه ٿا ڪن ته پراڻي زماني ۾ بغداد ۾ هڪڙو مهاڻو رهندو هو، نالو هوس خليفو. مڇي ماريندو هو ويچارو، غريب هيو مسڪين. پر ايڏو مسڪين هيو جو اڃا تائين ويچاري شادي به نه ڪئي. بس مڙئي رڳو پيٽ گذر پيو ٿيندو هوس. هڪڙي ڏينهن هو پنهنجو ڄار کڻي ويندو هو درياء تي جيئن درياء تي پهتو. پر اڄ هن سوچيو ته جيڪر ٻين کان اڳ ۾ وڃان ته من ڪو سٺو اڄ داء لڳي، ڪو شڪار سٺو ٿئي. آيو درياء تي، ڪپر تي پهچي ۽ پاڻيء ۾ ڄار اڇلائي. انتظار ڪيائين، ڄار ڪڍيائين، خالي. هڪڙو دفعو، ٻيو دفعو، ٽيون دفعو. تان ته ڏهه دفعا هن ڄار وڌو، ڏهه ئي دفعا ڄار هن جو خالي نڪتو. ڏاڍو پريشان ٿيو. تائس به سويل، پر ٿيو ته ڪجهه به ڪونه. الائي رب ڇا تي ڏمريل آ. رزق جو ذمو ته انهي جو آ. جي رب ڏيڻ چاهي ته ان کي ڪير روڪي نٿو سگهي، نه ڏيڻ چاهي ته ان کي ڪير ڏئي نٿو سگهي. الائي منهنجي نصيب ۾ روزي آهي الائي ڪانهي اڄ. چپ ڪيون ويٺو هجي، معنيٰ ڄڻ ويچارو مايوس ٿي ويو. مايوس ٿي ويو. اتي دل ۾ چيائين ڀلا هاڻي آخري دفعو، ڏهه دفعا هنيو اٿم، آخري دفعو هڻان ٿو، من رب سڻائي ڪري. من منهنجي ضرور روزي لکيل هوندي، من مون کي روزي ملي. ائين چئي وري هن يارهون دفعو ڄار اڇلايو. يارهون دفعو ڄار اڇلائي ويهي رهيو انتظار ۾. ڪجهه ٽائيم رکي ۽ هن ڄار کي جيئن ڇڪيو ته ڄار ڳورو لڳو هن کي. چڱو ڳورو لڳس. جيئن مڇيون ڦاسنديون هيس، انهن کان ڄڻ ڄار هن کي ڳورو لڳو. دل ۾ ڏاڍو خوش ٿيو. هن ڄار کي ڇڪيو، ڇڪي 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 زور ڏئي جيئن ڄار ٻاهر ڪڍيائين ته ڄار ۾ هڪڙو باندر ڦاٿل هو. ڄار ۾ هڪڙو باندر ڦاٿل هو. پر ڪاڻو به هيو ۽ هڪڙي ٽنگ کان منڊو به هيو. باندر اهو ڄار ۾ ڦاٿو. هن جو ڏٺو ته صفا ڪاوڙ اچي ويس، اڙي ڀڻا هي ڇا؟ منهنجي قسمت به اڄ الائي ڇا آهي. اڄوڪي ڏينهن هيڏا ڄار هنيا اٿم، سڀ خالي، هي آخري ڄار هيم، پر منهنجي قسمت ۾ هي لکيل. هن بندر کي ٻاهر ڪڍيو، باندر کي. ائين رسي ڏٺئي، ان رسيء سان وڻ هجي، ان وڻ سان رسي باندر کي ٻڌي ڇڏي. ڏاڍو مايوس ٿيو. ڄار جا جيڪي هن وٽ رسا هيا، هڪڙو رسو هجيس ڄار جو، جيئن ڪوڙو ٿيندو آهي، ائين اهو کڻي، اهو کڻي ۽ هن چيو ته انهي باندر کي ماريان. گهڻا هيڏو سڄو ڏينهن لوڙيو اٿم، وري نڪتو به باندر. ڪاوڙ ۾ باندر کي ماري پيو. هن جيئن اڀو ڪري ڄار هيئن ورائي، اهو رسو ورائي ۽ هيئن جيئن هن کي هڻي پيو ته باندر ڏسي پيو ته باندر ڳالهائڻ لڳو. باندر چيس ته خليفا پنهنجو هٿ روڪ، مون کي نه مار. چيائين نڀاڳا سڄو ڏينهن مان هي پنهنجي روزيء جي انتظار ۾ ۽ سو به آخر ۾ تون نڪتو. ڪاوڙ ۾ مڙئي توکي ٿو ماريان ٻيو ڇا ڪيان. هن چيس مون کي مار نه. هيئن ڪري مون کي بس هتي ٻڌو اٿئي نه، مان ٻڌو ئي پيو هجان. تون وري ڄار کڻي وڃ. رب تي ڀروسو ڪري تون ڄار اڇلاء. الله توکي روزي ڏيندو. مون کي نه مار. مون کي مارڻ سان ڀلا توکي روزي ته ڪانه ملندي. بس مون کي هتي تو ٻڌو آ ته مان ٻڌو ئي پيو هان. تون کڻي وڃ ڄار. مان به دعا ٿو گهران ته الله توکي روزي ڏيندو. آزمائي ته ڏس ڀلا هيترا ڄار به ته هنيا اٿئي. دل ۾ ٿيس ته برابر باندر ويچاري جو ڪهڙو ڏوهه. وڃان ٿو وري کنئي ڄار. وري آيو پاڻيء ۾ لهي ڄار هن اڇلايو. ڄار اڇلائي ڪجهه دير ڪيائين انتظار. گهڙي رکي جو هن ڇڪيو ته ڄار وري هن کي ڳورو لڳو. پر اڳيون جيڪو ڄار هيو انهي کان به ڳورو لڳو. سڄو ڏينهن ٿڪل زور مس ڏئي نيٺ هن ڄار کي مٿي ڪڍيو. اڙي هي ڇا؟ هن ۾ به باندر. باندر آ پر باندر جا ڏند جيڪي هن وڏيون وڇيون هجن ڏندن کي معنيٰ پري پري ڏند هجنس. اکيون ڪاريون، هٿ ڳاڙها. اهو باندر کلي پيو. خليفي ائين مٿي آسمان ڏي نهاري چيائين ته اڄ منهنجي رب ڪو درياء جي مڇين کي باندر ڪري ڇڏيو آهي. يا وري ڪو منهنجو نصيب اهڙو آهي. انهي باندر کي به اچي ائين وڻ سان ٻڌيائين. هن باندر کي چيائين ته نڀاڳا تو مون کي ڪهڙي صلاح ڏني؟ مڇي ته مڇيء جي ماڳ پر هي ٻيو باندر به کڻي آيو آهي. هي به منهنجي ڳچيء ۾. بس چنڊرا مان توکي ڏٺو نه، انهيء جي ڪري اڄ منهنجو سڄو ڏينهن ائين هليو ويو. نه مون کي پئسا ملندا، نه دينار ملندا، نه درهم ملندا. ائين ڪري وري هن ڪاوڙ ۾ لٺ کنئي. لٺ کڻي ائين لٺ مٿي ائين هوا ۾ ڦيرائي ٽي دفعا ۽ چيائين ته جيڪر انهيء باندر کي هڻان. ته باندر وري هن کي چيو ته خليفا هٿ روڪ، خدا جي واسطي مون کي معاف ڪر. هاڻي تون هيئن ڪر، هي جيڪو ٻيو باندر پڪڙي آيو آهين نه، تون هن ٻئي باندر سان پنهنجي ڳالهه ڪر. مون کي اميد آ ته تنهنجو ڪم ٿي ويندو. مون کي نه مار. هن لٺ اڇلائي، آيو وري ٻئي باندر وٽ، جيڪو ٻيو نئون پڪڙي آيو، انهي وٽ آيو. انهيء جو هن کي ڏٺو ته باندر چيس ته خليفا! انهيء مارڻ سان توکي ڪجهه ڪونه ملندو. توکي فائدو کپي نه، روزي کپي نه ته تون منهنجو چوڻ ڪر. منهنجي چوڻ ڪر، ضد نه ڪر. ۽ مون کي اميد آهي ته الله ڪندو تون امير ٿي ويندين. خليفي چيس ته ڀلا ٻڌاء مان ڇا ڪيان؟ مان ڇا ڪيان؟ هن چيس هاڻي مان کي ٻڌو اٿئي نه، مون کي به هتي ڇڏ. ڄار کڻ وري وڃ درياء تي. تون اتي وڃ، الله ڪندو، مان توکي ٻڌايان ٿو ته توکي ڇا آهي ڪرڻو. خليفو وري ويو درياء، ڄار کڻي درياء تي، وري وڃي ڄار اڇلائين. ڪجهه گهڙي رکي، وري جو ڄار کي ڇڪي ته واهه، ڄار ڳورو. وري ڄار کي جو ڳهليائين، ڄار هنن ٻنهي کان به ڳورو. ابا ڄار جو ڪڍي ته انهي ۾ به باندر، ٽيون دفعو باندر. پر هي جيڪو باندر هيو، هي باندر صفا ڳاڙهو ۽ اڇو ۽ هن کي نيرا ڪپڙا پاتل ها باندر کي. هن جا هٿ پائي ۽ هٿ پير اهي به رنگين هجن. اکيون سرمائي رنگ جون. خليفي جو باندر کي ڏٺو، چيائين ته سبحان الله! اڄ جو ڏينهن واهه جو مون کي لڳو آهي. اڄ ڪو باندرن جو ڏينهن آهي ڀڻا. درياء ۾ هڪڙي به مڇي ناهي. معنيٰ مان آيو ئي رڳو باندر شڪار ڪرڻ. بس رب جي تعريف آهي جنهن مڇين کي باندر ڪري ڇڏيو آهي. ٽئين باندر کي ڏسي ڪڍيائين. هن کي چيائين ته نڀاڳا ٻڌاء ته تون ڪير آن؟ ڇا اڄ منهنجي قسمت ۾ ڇا آهي؟ اڄ ٽيون دفعو باندر نڪتو آهي. هڪڙي به مڇي نه نڪتي آهي. باندر انهي به ڳالهايس. انهي چيس، خليفا تون مون کي سڃاڻين نه ٿو؟ هن چيو، مان کي ڪهڙي خبر تون ڪير آن، باندر آن ڇا آهين؟ هن ٽيون جيڪو باندر ڪڍي، انهي باندر چيس ته مان جڏهن نه چوندو آهيان ته صبح جو سلام ته مان پنج دينار مالڪ کي ڪمائي ڏيندو آهيان ۽ جڏهن چوندو آهيان شام جو سلام ته وري پنج دينار مالڪ کي ڪمائي ڏيندو آهيان. خليفو ٿورو خوش ٿيو. انهي باندر کي وٺي هنن باندرن وٽ آيو. پهرين باندر ڪاڻي وٽ آيو. ان کي چيائين ته نڀاڳا تون به ڏس ڪهڙو آن، هي باندر ته توکان ڀلو آ. تو ته مون کي فقير پيو بڻائين پر هي مڙئي مون کي ٿورو آٿت ڏئي ٿو. پر چيائين هاڻي مان کي ٻڌايو ته مان ڪيان ته ڪيان ڇا؟ منهنجي روزي ته ڪانه ٿي. هاڻي ٽيون باندر جيڪو هيو، انهي چيس ته هاڻي هيئن ڪر، وري وڃ درياء ۾، وري وڃي ڄار اڇلاء. هي به ٻڌل آهن، مون کي به تون هتي ڇڏ. تون اسان کي ڇڏ، تون وڃ وڃي ڄار اڇلاء. جيڪو ڄار مان ڦاسئي، اهو تون مون وٽ کڻي اچ. مان توکي اهڙي ڳالهه ٻڌائيندوسانء جو تنهنجي دل خوش ٿي وڃي. خليفو اچي ڦاٿو. هاڻي باندرن جو به ڪري ڇا؟ پر وري اميد تي لٿو وري پاڻيء ۾. کنيائين ڄار، اچي پاڻيء ۾ لٿو، اڇلايائين ڄار، گهڙي رکي ۽ ڄار کي ڇڪيائين. ننڍڙي مڇي ڦاٿس. ننڍڙي هجي مڇي، مڇي جو ٻچٽ هجي، پر ان جي منڍي وڏي ۽ هن جي پڇڙي جيڪا هئي اها ڏوئيء وانگر هئي. اکيون هن جون اهڙيون هجن جيئن ٻه دينار هجن. خليفي ڏٺي، خليفي پنهنجي عمر ۾ اهڙي مڇي نه ڏٺي. ڏاڍو خوش ٿيو ته ههڙي عمر ۾ مان مڇي نه ڏٺي آهي. اها مڇي کڻي هن ٽئين باندر وٽ آيو جيڪو آخر ۾ باندر ڪڍيو آهي. خوش به ٿيو پئي. باندر ڏسي چيس ته خليفا ڏي خبر هن مڇيء جو ڇا ڪندين؟ مڇيء جو ڇا ڪندين ۽ هن باندرن جو ڇا ڪندين؟ هن چيو ته پهريون ته اهو آهي ته مان ٿو چوان ته انهن باندرن کي ماريان. توکي پاڻ وٽ مان رکان، ڇو جو تون وري به ڪم جو آهين. هن باندر چيس هاڻي تون انهن کي مار نه، توکي مان جي وڻان ٿو ته تون منهنجو چوڻ ڪر. الله ڪندو تنهنجي حالت سڌري ويندي. جيئن مان چوين ٿو سمجهي ائين ڪر. هاڻي تون هيئن ڪر منهنجي لاء به رسي کڻ. مون کي به ڪنهن وڻ سان ٻڌ. وري هليو وڃ درياهه تي. وري وڃي ڄار وجهه. اهڙي مڇي ملندئي عمر ڀر تو مڇي نه ڏٺي هوندي. اها مڇي مون وٽ کڻي اچجان. مان توکي ٻڌائيندس ته توکي ڇا ڪرڻو آهي. بندر جون ڳالهيون، سياڻو بندر هيو، بندر جون ڳالهيون هن کي دل سان لڳن پيون. هن چيو ته ڀلا اهو به ڀاڳ آزمائي ڏسان. هن باندر کي ٻڌو، وري آيو درياء تي، ڄار اڇلائين. ڄار اڇلائي ڪجهه گهڙي رکي ۽ هن ڄار کي ڇڪيو، ان مان هڪڙي مڇي نڪتي. پر مڇي هئي رڍ جو ٻچو جيئن ٿئي نه، ايتري. ۽ شڪل ڪڏهن هن اهڙي ڏٺي ڪانه هئي. رڍ جي ٻچي جيتري مڇي هئي، پر اهڙي مڇي هن پنهنجي عمر ۾، هن به سڄي عمر مڇيون ڪمايون، پر اهڙي مڇي هن نه ڏٺي. خليفو اها مڇي کڻي هن ٽئين بندر وٽ آيو. چي ته هيء مڇي نڪتي آهي، هاڻي ٻڌاء ته مان ڇا ڪيان؟ باندر چيس ته هاڻي هيئن ڪر، ٿورو گاهه کڻي آ. هي ويو سو اتان ڪپر تان گاهه پٽي آيو. چيائين ته هاڻي هيئن ڪر جو انهي مان اڌ هڪڙي ٽوڪريء ۾ وجهه. مڇيء کي انهي تي رک، گاهه تي. باقي جيڪو گاهه آهي اهو مڇيء جي مٿان وجهه. مڇي انهي سان ڍڪ گاهه سان. هن ائين ڪيو. چيائين هاڻي ٻڌاء ته ڇا ڪيان؟ چيائين هاڻي هي ٽوڪرو کڻ، مڇيء جو ٽوڪرو کڻ، مٿي تي رک. اسان هتي ٻڌا پيا آهيون، تون ڇڏ اسان کي. تون وڃ بغداد شهر ۾ بازار ۾ وڃ. بازار ۾ وڃ، مڇي مٿي تي هجئي، ڪير به توسان ڳالهائي پر ڪنهن کي به ورندي نه ڏجان. ڪير به پڇئي ورندي نه ڏجان. چپ ڪيون، ڀلي ماڻهو پيا سڏ ڪني، ڪنهن کي ورندي نه ڏجان. هلندو هلندو سونارن جي بازار ۾ پهچجان. بغداد جا سونارا جيڪي آهن، انهن جي بازار ۾ پهچي، اتي منڍ ۾ ئي بغداد جا جيڪي سونارا آهن، انهن جو وڏو سونارو جيڪو آهي، يهودي آهي هڪڙو، ابوالسعادات نالو اٿس، ابوالسعادات. مان به انهي جو باندر آهيان. پهريون پهريون دڪان انهي جو اٿئي سوناري جو. جيڏي مهل تون اتي وڃي ڏسندين ته هو هڪڙي گڏهه تي ويٺو هوندو. گڏهه تي پر پويان ويهاڻن جي ٽيڪ هوندس. سامهون ٻه پيتيون هوندس، هڪ سون جي، سون جي لاء، هڪڙي چانديء جي لاء. چوڌاري ڏسنديس گهڻا نوڪر چاڪر هوندس. او سڌو وڃي انهي جي سامهون وڃي اهو ٽوڪرو مٿي تان لاهي رکجان ٿو. ٽوڪرو لاهي رکندي ڏسندو. چئجانس ته ابو سادات، مان اڄ تنهنجي لاء مڇي مارڻ نڪتو هوس. تنهنجي نالي تي مان ڄار اڇلايو ۽ الله سائين مون کي هيء مڇي تنهنجي لاء ڏني آهي. هوء توکان پڇندي ته توکي ڪنهن ڏٺو ته ڪونه؟ تون چئجانس ته نه. پوء هو توکان مڇي ڏسي وٺندو، چوندي ها ڏيئي آ. پوء مڇي وٺي توکي هڪڙو دينار ڏيندو، پر نه وٺجانس. وري هو توکي ٻه دينار ڏيندو، نه وٺجانس. ويندو دينار وڌائيندو. پوء ايتري قدر جي انهي مڇيء جي تور ۾ توکي سون ڏي نه ته اهو به نه وٺجانس. سون توري ڏئي مڇيء جي عيوض اهو به نه وٺجانس. نيٺ هو توکان پڇندو ته ٻڌاء ته توکي کپي ڇا؟ تون چئجانس ته مان صرف ٻه گفتا رڳو چئه، انهي ۾ توکي مان هيء مڇي ڏيان ٿو. ٻه گفتا رڳو ڳالهاء ته مان انهي عيوض توکي هيء مڇي ڏيان. منهنجي مڇيء جو ملهه ٻه گفتا آهي، جيڪي چوين ٿو اهي چئه. هو توکان پڇندو، ڀلا ٻڌاء ته مان ڇا چوان؟ تون هن کي چئجان ته اٿي پنهنجي پيرن تي بيهه ۽ پوء هيئن بازار ڏي نهاري چئه ته اي بازار وارؤ! توهان شاهدي ڏيو، توهان شاهد ٿجو ته مان هن مهاڻي خليفي جي باندر سان پنهنجو باندر مٽايان ٿو، سودو ڪيو اٿم. انهي جو حصو پنهنجي حصي سان ۽ انهي جي قسمت پنهنجي قسمت سان. بس، ائين رڳو چئجان، ماڻهن کي شاهد ڪري چئينس، اهو تون چئو ڀائي مڇيء جي قيمت آ، مون کي ٻيو ڪجهه به نه کپي، بس تون اهو چئو رڳو. مون کي تنهنجي پئسن جي ضرورت ناهي. ائين چوي تون مڇي ڏئي هليو اچينس، پوء تون باقي ڪم ويهي تون منهنجا ڏس. هن چيو پوء ڇا ٿيندو؟ چيائين ٿيندو اهو ته هر روز مان هان هن جو باندر، پوء مان هوندس تو وٽ، روز صبح جو توکي چوندس صبح جو سلام ۽ شام جو چوندوسين شام جو سلام. معنيٰ هر روز توکي ڏهه دينار سون جا ملندا، پنج صبح جا، پنج شام جا. ۽ هي جيڪو ڪاڻو باندر آ، جيڪو پهريون تنهنجي نصيب ۾ آيو، اهو وري ويندو هن يهوديء ڏي. اهو هن کي جيئن صبح چوندو صبح جو سلام، ائين سمجهه ته قرضي ٿيندو ويندو. وري چوندس شام جو سلام، ائين سمجهه ته فقير ٿيندو ويندو. تان ته ويندو سڃو ٿيندو، ٽڪو نه رهندو. تون جيئن چوين ٿو ائين ڪر، باقاعدي تون امير ٿي ويندين. چئي ته ٺيڪ آ، ڀلا هاڻي هن باندرن جو ڇا ڪيان؟ چئي تون هن باندرن کي ڇڏي ڏي، بس توکي جيئن مان چوان ٿو تون وڃ. هن چيو ٺهي. خليفي مڇي کنئي، مڇي کي ڌوتئين، ٽوڪريء ۾ اهو گاهه، گاهه باهه جيئن هن چيس، هيٺان به گاهه، وچ ۾ مڇي، مٿان به گاهه. گاهه سان ڍڪي، ٽوڪري ڪلهي تي کڻي هي هليو. آيو بازار ۾. ماڻهو ڏسن پيا، سڃاڻنس پيا ته مڇي وارو آ. سڏ ڪنس پيا، ڳالهائنس پيا، پر هن کي باندر جو جهليو هو ته هي ڪنهن سان به ڪونه پيو ڳالهائي. ڪنهن کي به ورندي نه پيو ڏي. ماڻهو پڇنس، ابا مڇي اٿئي، مڇي کپائيندين؟ پر ڪنهن سان به نه پيو ڳالهائي، ڪنهن کي به ورندي نه پيو ڏي. بندر جيئن چيو هوس، هلندو، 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 بازاريون مٽيندو، مٽيندو، تان ته سونارن واري بازار ۾ اچي پهتو. هن چيو ته منڍ ۾ هن جي جو دڪان جيئن آيو ڏسي ته ها برابر اهو يهودي ويٺو آهي. يهودي ويٺو آهي گڏهه تي ۽ جيئن هنن چيس نوڪر چاڪر هن جي مٿان بيٺا آهن. ايڏي ٺٺ سان ويٺو آهي ڄڻ ڪو وڏو بادشاهه هو. خليفي ڏٺو، بازار ۾ ته ويچارو مزور غريب ته هيو، هو وڏو ماڻهو هيو، نالي جي خبر هيس، سڃاڻيندو هيو، ڏٺئين سڃاتئينس، اچي هن جي سامهون بيٺو. يهودي هن کي ڏٺو. يهودي چيس، ڀاء ڇا اٿئي، ڪيئن آيو آن؟ ڪو مسئلو اٿئي، ڪا دانهن کڻي آيو آن؟ ڇو جو هو وري دڪاندارن جو به چڱو مڙس هيو. هن چيس ته منهنجو ٻيو ڪو ڪم ڪونهي، پر مان اڄ تنهنجي قسمت لاء گهران نڪتو هوس. دجلا درياء تي وڃي تنهنجي قسمت تي، تنهنجي ئي نالي تي وڃي مان ڄار اڇلائي. هيء مڇي نڪتي آ. ائين چئي هن ٽوڪرو کوليو. ٽوڪرو کولي گاهه پري ڪيائين، مڇي يهوديء جي اڳيان رکيائين. يهودي مڇي ڏٺي، ڏاڍي پسند آيس. ڏسي هن کي چيائين ته قسم آ تورات ۽ زبور جو. ته رات مان خواب لڌو آ ته مان حضرت مريم جي اڳيان بيٺو هان. اها مون کي پئي ٿي چوي ته ابوالسعدات مان تو ڏي هڪڙو ڀلو تحفو موڪليو آ. سو مون کي لڳي ٿو ته هي تحفو آ. تون به چئين ٿو ته مان تنهنجو نالو هڻي ۽ ڄار اڇلايو هو. هن کي چئين ته توکي قسم آ پنهنجي دين جو. تو هيء مڇي ڪنهن ٻئي کي ته نه ڏيکاري آ؟ هن چيو ته نه مان ڪنهن کي نه ڏيکاري آ. يهودي اها مڇي کڻي پنهنجي غلام کي ڏني، چيائين هيء مڇي کڻي وڃ گهر ۽ وڃ چئين ته صاف ڪري ۽ هن کي پچائي. غلام ته مڇي کڻي ويو هليو. يهودي هڪڙو دينار ڪڍي ۽ خليفي کي ڏنو. اچي خليفا، دينار اٿئي، وڃي سودو سامان وٺ. خليفي دينار هٿ ۾ رکي خليفي کي سمجهايو، باندر! دينار ائين هٿ ۾ رکي چئين ته. سونو دينار؟ اتي ڄڻ هن کان باندر واري ڳالهه وسري وئي. هن ڪڏهن سونو دينار ڏٺو ئي ڪونه هو، غريب ڪڏهن ڪمايو ئي ڪونه. پر اتي ئي هن کي باندر واري ڳالهه ياد اچي وئي. هن دينار کڻي هيٺ اڇلايو. يهودي جي اڳيان چيائين، هي پنهنجو دينار کڻ، مون کي پنهنجي مڇي موٽائي ڏي. تون مون سان ڀوڳ ٿو ڪرين؟ يهودي چيس، نه نه کڻ ڀلا. وري ٻيو دينار به ڏنائينس. خليفي چيس ته بابا مون سان ڀوڳ نه ڪر، اچي پنهنجا ٻئي دينار کڻ. ها، تون ڇا ٿو سمجهين مان انهن ٻن دينارن ۾ توکي مڇي ڏيندس، ههڙي مڇي؟ مون کي پنهنجي مڇي واپس ڏي. يهودي وري ٻه دينار ٻيا ڏنس. چار ٿيا، پنج ٿيا. اڙي لالچ نه ڪر، کوڙ اٿئي. لالچ نه ڪر، کوڙ اٿئي. دل ۾ چئي پيو ته گنج هن. دل ۾ چئي پيو ته گنج هن، مان ته ڀڻا ڪڏهن عمر ۾ ئي هيترا ڪونه ڏٺا آهن. پر باندر جي ڳالهه ياد آيس، وري کڻي اڇلائين. دل پڪي ڪري وري کڻي اڇلائين. يهودي چيس، ڇا ٿيو ٿي؟ ڪڏهن تو مڇي ايتري ۾ کپائي آهي؟ توکي کپي ڇا؟ هي مان هيترا توکي دينار ٿو ڏيان ۽ تون اهي دينار نٿو وٺين. هن چيس ته نه، منهنجي مڇيء جي اها قيمت ناهي جيڪا تون مڇي منهنجي جي قيمت ٿو لڳائين. منهنجي مڇي جي اها قيمت ناهي جيڪا تون مڇيء جو منهنجي مڇيء جو ملهه ٿو ڪرين. يهودي کي به ڪاوڙ آئي ته بڻا هڪڙو خسيس ماڻهو هي هيڏا پئسا پيو ٿو ڏيانس. هن کي چئي ته اڙي هڪڙي مڇي اٿئي، دينار به ملهه ڪونهي، مان هيڏا توکي دينار پيو ٿو ڏيان. تون راضي نٿو ٿين، چريو ته ڪونه ٿيو آهين. هن چيو، ڀاء چريو هان، کريو هان، بس مون کي نه کپي، مون کي پنهنجي مڇي موٽائي ڏي. يهودي چيس، ڀلا هل ڇڏ، ضد کي ڇڏ، ڀلا تون پاڻ ٻڌاء ڀلا زبان سان ته مان توکي ڇا ڏيان؟ خليفي چيس ته مان اها مڇي جيڪا توکي ڏني آهي نه، اها درهم يا دينار ۾ نه کپائيندس، مون کي انهن جا پئسا نه کپن. هن چيو، باقي مون وٽ ڪيئن تون کڻي آيو؟ مان ته توکي پئسا ڏيندس نه، پئسن تي نه کپائيندين ته باقي ڪيئن ڏيندين، مون کي مفت ۾ ڏيندين ڇا؟ چيائين، نه، صرف ٻه ٻول ڳالهاء، جيڪي مان توکي چوان. هن جو يهودي کي چيو ته يهودي ائين وسامي ويو. هن چيس ته ڇا تون مون کي منهنجو دين مٽرائيندين، ڇا ڪندين؟ ٻه ٻول ڇا جا؟ پئسا چئو ته توکي مان پئسا ڏيان. تون ڳالهائين تون هي ڇا ٿو؟ پڻ هڪڙو خسيس ماڻهو ٿي تون اهو پيو ٿو ڳالهائين. هن پنهنجي نوڪرن کي چيو ته اڙي هن کي پڪڙي هن کي ته ٻه ٽي پادر هڻو. ابا نوڪر جو آيا ته نوڪر هن کي مارڻ لڳا. نوڪرن هن کي چڱي مار ڏني. يهودي چين ته هاڻي هن کي ڇڏيو. هي ويچارو غريب هيو، مار جو هن کي آئي، نيٺ هي اٿيو. يهودي چيس، بابا هاڻي هيتري ٿي اٿئي، ضد نه ڪر، ٻڌاء ته مان توکي ڇا ڏيان؟ مڇيء جي عيوض مان توکي ڇا ڏيان؟ توکي ڪيترو ملهه ڏيان؟ اجائي مون کي تنگ ڪئي، اجائي پاڻ کي پادر به کارائي، بيعزتي پاڻ پنهنجي ڪرائي نه. خليفي چيس ته استاد، مون کي جيڪا مار ڏني اٿئي، ان مار جي تون پرواهه نه ڪر. مون کي ڀلي اڃا تون مار ڏي. يهودي کلي ڏنو. چيائين يار ڀلا هاڻي تون ڳالهه ڪر، ڀلا جيڪو تون چئو مان توکي ڏيان. واعدو آ، جيڪو چوندين مان توکي ڏيندس. هن چيو منهنجي مڇيء جي قيمت ٻه ٻول اهي، بس انهن کان سوا مان ٻيو توکان ڪجهه نه وٺندس. يهودي چيس ته ڇا تون چاهين ٿو ته مان مسلمان ٿيان؟ هن چيو ته نه، جيڪڏهن تون مسلمان ٿيندين ته مسلمانن کي ڪهڙو فائدو پوندو يا وري يهودين کي ڪهڙو نقصان پوندو؟ مان صرف ٻه ٻول ٿو چوان، اهي ٻه ٻول چئه ته مان مڇي توکي ڏئي هليو ويس. مڇي ته توکي ڏنم، مون کي ملهه نه کپي، صرف رڳو اهي ٻه ٻول تون چئه. يهودي چيس، ڀلا ٻڌاء مان ڇا چوان؟ چيائين، تون بازار ڏي منهن ڪري بيهي وڏي آواز ۾ چئه ته او بازار وارؤ توهان شاهد رهجو ته مان پنهنجو بندر خليفي جي بندر سان مٽايان ٿو. پنهنجو فائدو هن جي فائدي سان، پنهنجي قسمت هن جي قسمت سان مٽايان ٿو. يهودي سوچيو ته آهي ڪو چريو الائي ڇا؟ چيائين هل ڀلا جي تون انهي ۾ راضي آن، منهنجي چوڻ سان ڇا ٿو ٿئي، هل مان ائين ٿو ڪيان. پوء ته بس نه، پوء ته پئسا ڪونه وٺندين نه؟ چيائين نه بس پوء پئسا به ڪونه وٺندس ۽ مڇي به توکي آهي. يهودي اٿي بيٺو. جيئن هن کي خليفي چيو هو، هن هيئن بازار ڏي نهاري ڏاڍيان وڏي آواز ۾ هن جو ڳالهايو ته ٻيا ماڻهو به ٻڌن پيا، ڏسن پيا. يهودي اهي لفظ چيا ته دادا توهان سڀ شاهد ٿيو، مان پنهنجو بندر هن سان جي بندر سان مٽايو، مان پنهنجي قسمت هن جي قسمت سان مٽائي، مان پنهنجو فائدو هن جي فائدي سان مٽايو. ائين ڪري هن کي چيائين ته بس نه. خليفي چيس بس. چيائين بس ته پوء هاڻي هل. خليفو اٿيو، ٽوڪرو خالي رکيائين مٿي تي، ڄار به کنئي، آيو سڌو درياء تي. سمجهه ڪانه پئي پيس، هاڻي باندر جي چوڻ تي ڪري آيو آهيان، هيڏا دينار پيا ملن سونا، اهي به ڪونه وتم. باندر چيو ته رڳو بس اهي گفتا هن کان چورائجان، هاڻي ڏسان ته الائي ڇا ٿو ٿئي. آيو، اهو ئي ڄار هجيس، ڄار وري اچي درياء ۾ اڇلائي. ڄار وري درياء ۾ اڇلائي گهڙي رکي ۽ ڄار کي جو ڇڪيائين ته ڄار ڳورو نه ڄار ڳورو ٿيو. جيئن ڄار کي ٻاهر ڪڍيائين ته قسمين قسمين جون مڇين سان هو ڄار ڀريل هو. معنيٰ کوڙ مڇيون ان ۾ پاتس. هن مڇيون جيئن ٻاهر ڪڍيون ته هڪڙي مائي آئي، انهي خليفي کان هڪڙي دينار ۾ مڇي ورتي. وري هڪڙو ٻيو ماڻهو آيو، انهي هڪڙي دينار ۾ مڇي ورتس. ائين معنيٰ اتي جو اتي الائي ڪيڏا ماڻهو آيا، ڏهن دينارن جون مڇيون هن اتي کپايون. ڏهن دينارن جون هن مڇيون کپايون. هن جي لاء ته ڏهه دينار گنج ٿي ويا. معنيٰ ڏهه ڏينهن باقاعدي هن ڏهه ڏهه دينار جون مڇيون کپايون. معنيٰ هاڻي هن وٽ ٿي ويا ڏهن ڏينهن ۾ سو دينار. هن جو گهرڙو هڪڙي گليء ۾ هوندو هو، بغداد جي گليء ۾ پاڙي ۾ هيو. اتي انهيء گهٽيء ۾ هڪڙو سوداگر به رهندو هو. سوداگر به رهندو هو. اهو سوداگر به رهندو هو. هڪڙي ڏينهن هي ويچارو هاڻي پئسو جو هن وٽ اچي ويو، سو دينار ٿي ويا هن غريب وٽ ته هن جو ڄڻ وري دماغ ٿورو باهوڙجي ويو. هن ڪڏهن عمر ۾ ڏٺا ئي ڪونه ها. سو ائين پنهنجي مستيء ۾ رات جو ويٺو پيو چوي ته اي خليفا! سڀني ماڻهن کي خبر پئجي وئي آهي ته تون هڪڙو غريب آن، غريب مهاڻو، کائڻ ۾ آزرت. پر ڀلا تو وٽ سو دينار ٿي ويا آهن سون جا. هاڻي اها ضرور خليفي هارون الرشيد کي به ڪنهن نه ڪنهن ماڻهوء کان خبر پوندي. ٿي سگهي ٿو ڪڏهن خليفي کي به پئسا کپن ئي ۽ خليفو به تو ڏي نياپو ڪرئي. پوء خليفو وري توکي چوي ته ابا مون کي ڪجهه دينار کپن ٿا. مون کي خبر پئي آهي ته تو وٽ سو دينار آهن. مون کي اڌارا ڏي. مان چوندومانس ته امير المومنين مان ته غريب آهيان. جيڪي ماڻهو نه چوني ٿا ته مون وٽ سو دينار آهن، اهي ڪوڙ ٿا هڻن، پر مون وٽ ڪجهه به ڪونهي. هو خليفو چوندو ته نه، خليفو چوندو ته نه، ماڻهو منهنجو سچو آ، جنهن مون کي ٻڌايو آ، تون ڪوڙ ٿو هڻين. پوء خليفو سپاهين جي حوالي ڪندو مون کي، اڙي هن کي قابو ڪيو، پوء سپاهي منهنجا ڪپڙا لاهي مون کي ماريندا. سپاهي منهنجا ڪپڙا لاهي مون کي ماريندا. ماريندا، وري ماري وري مون کي ڪپڙا پارائيندا. مان چوندومانس ته سائين هي سڀ ماڻهو ڪوڙ ٿا هڻن، مون تي الزام ٿا هڻن، مان هڪڙو غريب، مون وٽ ته ڪجهه به ڪونهي، مون وٽ ڪجهه به ڪونهي، مون وٽ ڪجهه به ڪونهي. وري هو مون کي ماريندا، ماريندا ته مان دانهون ڪندم، وري هي وري دانهون به وري ويٺو ڪري، پهريان پئسو جو هن غريب وٽ آيو ته ٿورو باهوڙجي، هي وري دانهون به ڪري، هي دانهون ڪري ته باقاعدي اهو آواز وري پاڙي پتيء ۾ وري آواز پيو وڃي. ماڻهو پيا چون هن کي ڇا ٿيو آ؟ اڙي رات جو پيو ٿو هي هيڏو ڳالهائي هن کي ڇا ٿيو آ؟ ڄڻ ڪير ماريس ٿو پيو. الائي ڪير گهر ۾ چور آيا اٿس. هن جي گوڙ تي نيٺ ماڻهو آيا هن جي در تي. ماڻهو هن جي در تي آيا. در تي جو اچن ڏسن ته در کي تالو لڳو پيو آ. پاڻ ۾ چين ته پوء ٿي سگهي ٿو چور پوئين پاسي ڏانهن آيا هجن. اڙي چڙهو ڀلا ڇت تي، دانهون پيون اچن. ڇت تي چڙهيا. ڇت تي جو چڙهيا ڏسن ته اهو هيٺ پيو آ، ڪپڙا لاهي، ڪپڙا لاهي پاڻ کي پيو ٿو ڌڪ هڻي، دانهون پيو ٿو ڪري. اڙي خليفا توکي ڇا ٿيو آ، ڇا ٿيو آ؟ هن چيو ته ادا مان ٿورا اهي دينار ڪمايا آهن، مان غريب ماڻهو، قسمت سان مان ڪجهه دينار ڪمايا آهن، سو مان ٿو ڊڄان پيو. مون کي ڊڄ اهو آ ته متان ڀلا بغداد جي خليفي هارون رشيد کي نه خبر پئجي وڃي ته هن وٽ دينار آهن، اهو مون کي گهرائي، ان کي ضرورت پئي، اهو مون کي گهرائي مون کان دينار گهري ۽ مان وري چوانس ته نه سائين مون وٽ آهن ڪونه. مان سائين چوندومانس نه ته مون وٽ ڪونهن ته ظاهر آ اهو خليفو آ اهو ته مون کي ماريندو، سزا ڏيندو نه. انهيء جي ڪري مان پيو ٿو پاڻ کي سزا ڏيان، هي دانهون پيو ٿو ڪيان ته جيڪڏهن مون تي اهڙو مسئلو ٿئي به ته مار منهنجي سٺل هجي. مان هي انهيء جي ڪري پيو ٿو ڪيان. هي جو اهو پيو چئي ته ماڻهو هن تي کلن پيا. اڙي چريا بڻا چريا، خليفي کي تنهنجا پئسا کپن، بادشاهه کي وري هو توکي ماريندو، تون ويٺو ٿو بڻا ڇڏ بيوقوف اهو ڇا ٿو پيو ڪرين، تنهنجي دينارن جي خليفي کي ضرورت آ، بڻا اسان کي پريشان ڪري ڇڏي. ماڻهو ويا هليا، هي به سمهي پيو. صبح ٿيو، وڃي پيو مڇي مارڻ. ڏهه ڏينهن ٿيس، سو دينار هن وٽ ٿي ويا، وڃي پيو مڇي مارڻ. پر هاڻي ڳڻتي ٿيس، ڀلا هاڻي ته ماڻهن کي به خبر پئجي وئي، هاڻي هي دينار ڪيئن ڪيان، ڪيئن لڪايان؟ جي ٿو گهر رکي وڃان ته هاڻي ماڻهن کي به خبر پئي ته هن جي گهر ۾ دينار آهن، ڪو چور اچي اهو کڻي ويندو. جي ٿو پاڻ سان ٻڌان، اڳ ۾ ٻڌندا ها پٽا، جي چيلهه سان ٿو ٻڌان، ٿي سگهي ٿو ڪو پويان لڳي، ڪنهن جي نظر پئجي وڃي. اڪيلي جاء تي ڪٿي ڪنهن ڪنڊ ۾، ڪٿي ڪنهن ويراني ۾ ڏسي، هڻي مون کي چاقون پئسا ڪڍي وڃي. ڪيئن ڪيان؟ گهر رکان، پاڻ سان کڻان، ڪاڏي ڪيان؟ هاڻي هونء سڃو، هاڻي جو پئسا آيس ته هاڻي هن جو آرام به ويو هلي. سوچي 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 هن ڇا ڪيو جو پنهنجي خميس جيڪا هئس، ان خميس ۾ هن ڳچيء کان هڪڙو کيسو لڳايو، ٽوپي سان. دينارن جي جيڪا ٿيلهي هيس، اها انهن ۾ وڌي. اها انهن ۾ وجهي ڄار به کنئي، ڄار به کنئي ۽ ٽوڪرو کڻي، ڏنڊو کڻي هليو درياء تي. هلندو هلندو سائين آيو ساڳو درياء تي. درياء تي آيو، وري اچي هن ڄار اڇلايو. هن ڄار اڇلايو، ڪجهه گهڙي رکي ڄار ڪڍيائين، ڄار خالي. چيائين جاء مٽايان، وري ٻي جاء تي آيو، ڄار وڌائين، ڪجهه گهڙي کان پوء ڪڍيائين، ڄار خالي. وري جاء مٽايان، مٽائيندو مٽائيندو مٽائيندو، ائين سمجهه ته شهر کان منجهند تائين چڱو پنڌ ڪري ويو، شهر کان پرتي جاء مٽائڻ لاء ته ڀلا نئين جاء تان هڻ. جيئن ڄار هڻي ڄار خالي. چڱو پنڌ معنيٰ شهر کان پرتي هليو ويو. جاء مٽائيندو مٽائيندو. دل ۾ چيائين بس هاڻي آخري دفعو ڄار اڇلايان ٿو. ڪاوڙ ۾ هن وري ڄار اڇلايو. هن ڪاوڙ ۾ جيئن سٽ سان جو ڄار اڇلايو ته اها ٿيلهي جيڪا دينارن واري هيس اها به ڪري پيس. ٿيلهي جو هن ڪرندي ڏٺي ته هن ڄار کي ڇڏي ۽ وٺي ڀڳو ٿيلهيء جي پويان. ٿيلهي ڳوري هئي، ٿيلهي پاڻيء ۾، هن به کڻي پاڻي ۾ غوطو هنيو. پاڻيء سان ته هن جو واسطو هو چڱو، هيٺ هن غوطو هنيو، پر هن هٿ غوطو هنيو هٿ ۽ هيڏي هوڏي، ساهه کي منجهائي ٻاهر به ڪونه پيو نڪري، پر هن کي ٿيلهي هٿ نه آئي.